السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے؟ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ تے میں تہاݙا اپݨا مہدی حسن بلوچ تے تساں ݙیہدے محمد الدین جو شور کوٹ سے آئے ہوئے ہیں، فیصل آباد وچ، فیصل آباد چوک گھنٹہ گھر دے وچ جیڑھا ہے نا، تب میں سارے مجالس دا نا روٹ چیک کروینداں، سارے بازار چیک کروینداں۔ اے تساں ݙیہدے پئے وے جی بھوانہ بازار، عوام ݙیکھ سڳدے وے تساں، بھری پئی ہے بالکل عوام۔ اچھا، اس توں بعد نال والا اے کیڑھا چوک بازار ہے؟ سامݨے والا بازار۔ امین پور بازار۔ امین پور بازار دے وچ تساں ݙیہدے پئے وے عوام ہی عوام ہے۔ اے گھنٹہ گھر چوک دے وچ ہے۔ اس توں بعد تساں ݙیہدے پئے وے امین پور بازار دے وچ ݙیکھ گھنو ساری عوام ہی عوام ہے۔ اے 10 محرم دا ݙینہہ ہے اڄ۔ تے جیڑھا ہے نا، ݙیکھو ماشاءاللہ دنیا جہان سمجھو چا فیصل آباد پورا آیا ہویا اتھاں۔ ݙیہدے پئے وے، اے ساݙا علی بھائی ہے۔ اے علی بھائی ہن، ساݙے بہت ہی پیارے بھائی ہن۔ تے اے سخاوت علی خان بلوچ ہے، باقی سیکورٹی وغیرہ دا سارا نظام بالکل پروف ہے۔ تے اتنی عوام، اتنی عوام بے انتہا۔ تے اے استاد جرار حیدر شاہ صاحب ہوݨاں ہن، اپݨے پیارے استاد ہن جی۔ تے جیڑھا تے تہاکوں دوستو اس ڳل دا پتہ ہے، کیونکہ اڄ جیڑھا ہے نا عاشورے دا ݙینہہ ہے، 10ویں دا ݙینہہ ہے، تے عوام بہت زیادہ ہے۔ تے جیڑھا ہے نا دوست احباب وی سارے نال کھڑے ہن۔ علی بھائی، کیا حال ہے؟ شکر الحمدللہ۔ صحت طبیعت کیسی ہے؟ الحمدللہ۔ اے جی میرا سمجھو بچپن دا دوست وی ہے، بھرا وی ہے۔ علی بھائی، سݨاؤ کوئی اپݨا 10 محرم دے بارے کوئی ݙسو یار۔ ابھی تک پتہ اس ڳل دا کہ جیڑھا نا 10ویں دا ݙینہہ ہے تے انتہا عوام ہے، انتہا کوئی اللہ دی والی ہے جیڑھی ہے نا، جیڑھا پتہ نہیں عوام اس جہان توں کتھوں آ ڳئے اور اتنی گرمی میں کیا جیڑھا کجھ بہتر وی ہے۔ تے تہاکوں میں عوام ݙکھیندا پیا کتنی عوام۔ تساں عوام ݙیہدے پئے ہوسو، اساں ہݨ گھنٹہ گھر چوک دے وچ کھڑوتے ہیں، بھوانہ بازار دے بالکل سامݨے گھنٹہ گھر ہے۔ تے عوام تساں ݙیکھو، پتہ نہیں عوام اے کتھوں آ ڳئی عوام، ٹھیک ہے۔ تساں ݙیکھ کے عقل تہاݙا حیران تھی ویسی۔ تے باقی اللہ پاک خیر کرے، دعا کرو اللہ پاک خیر خیریت دا ݙینہہ گزارے تے خیر خیریت نال اے ݙینہہ گزر ونڄے تے دشمن دا وار خطا ہووے۔ تے باقی اللہ پاک کول دعا کریسوں جیڑھا نا مولا کائنات بہتری کرے، جو وی کرے۔ تے مزید تہاکوں انشاءاللہ ݙکھیں، مزید جیڑھا ہے انشاءاللہ تہاکوں نال نال ݙکھیندے رہسوں، جیڑھا جیڑھا وی واقعہ وقوع ہوسن، جیڑھے مطلب مجلسیں نوحے یا اپݨا نال نال چلدے رہسن، انشاءاللہ تہاکوں او وی ݙکھیندے رہسوں۔ جلوس وی جیڑھے تھی ڳئے او وی تہاکوں ݙکھیندے رہسوں۔ تے باقی دعا کریسو کہ مولا خیر خیریت رکھے تے جیڑھا ݙیہاڑے نا، اڄ دا ݙیہاڑا جیڑھا ہے او خیر خیریت نال گزر ونڄے، دشمن دا وار بالکل خطا ہووے۔ تے انشاءاللہ ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے نیکسٹ جیڑھا نا اڳلے سارے مرحلے جتنے وی ہوسن انشاءاللہ تہاکوں ݙکھائیں، ٹھیک ہے جی۔ انشاءاللہ اپݨا خیال رکھو جی۔